ناظرين چڪ شهر ۾ 60 سالن کان ٿيندڙ قديم تاريخي سيرت النبي صلي الله عليه واٰله وسلم اجتماع مدرسه حزب الاحرار ۾ ٿي گذريو جنهن ۾ چڪ ۽ پسگردائي جي هزارين ماڻهن شرڪت ڪئي. اجتماع کي جمعيت علماء اسلام سنڌ جي صوبائي جنرل سيڪريٽري علامه راشد محمود سومرو، درگاهه جرار پهوڙ جي گادي نشين مولانا عبدالله پهوڙ، درگاهه ٻير شريف جي مولانا عبدالمجيب قريشي، درگاهه سومراڻي شريف جي گادي نشين مولانا عبدالله مهر، مولانا اسدالله کوڙو ۽ ٻين خطيبن ۽ مقررن خطاب ڪيو. خطاب ڪندي حضرت محمد صلي الله عليه واٰله وسلم ۽ اصحاب ڪرام اهل بيت ڪرام جي زندگي تي روشني وڌي ۽ ملڪ جي موجوده صورتحال، مهانگائي، بدعنواني، بدامني ۽ لاقانونيت سميت درپيش عوامي مسئلن تي پڻ ڳالهايو. اجتماع ۾ سنڌ جو مشهور نعت خوان الحاج امداد الله ڦلپوٽو سميت ڪافي نعت خوانن نعتون پيش ڪيون. تاريخي اجتماع رات دير تائين جاري رهيو. عبدالغني ڀيو، سچائي نيوز، چڪ. 20 ڊسمبر تي جناب بلاول صاحب سڀني کي ڳڙهي خدا بخش جي جلسي ۾ سڏيو هو. سڀ پي ڊي ايم جي قيادت ڳڙهي خدا بخش آئي هئي. اهي پي ڊي اهي ڳڙهي خدا بخش جو جلسو ڏسي آيا. سڄي پي ڊي ايم جي قيادت مريم صاحبه به، اختر مينگل صاحب به، محمود اچڪزئي صاحب به سڀ ڳڙهي خدا بخش جو جلسو ڏسي ويا آهن. مان انهن کي لاڙڪاڻي جو جلسو به ڏيکارڻ ٿو چاهيان. انهن کي خبر پئي ته ڳڙهيء وارو جلسو ڪيتري پاڻيء ۾ هو، لاڙڪاڻي وارو ڪيتري پاڻيء ۾ آهي. انهن هتي به جيالا ڏٺا ها، هتي به اهي ديوانا ڏسن. پوء فيصلو وڃي پاڻ ڪن ته جيالا زور هن يا ديوانا زور هن. فيصلو پي ڊي ايم جي قيادت تي ڇڏيندس. ڇو ته پوئين سال انهن جيالن جي زيارت ڪئي هئي، مان هن سال انهن کي ديوانن جي زيارت ڪرائڻ ٿو چاهيان. لهٰذا جلسي کي ڪامياب ڪرڻ توهان اسان جي لاء چئلينج آ. 27 تاريخ جي جلسي جي لاء اڄ کان محنت ڪرڻي آ انشاء الله. جلسي کي ڪامياب ڪرڻو آ انشاء الله. ۽ سنڌ جي تاريخ جو سڀ کان وڏو جلسو بڻائڻو آ انشاء الله.